الله پاڪ هن پنهنجي ڪلام الله کي مينهن جي پاڻيء سان ڀيٽيو آهي. ابا ٿورو ڳالهائيندو ته مان انشاء الله توهان جي جلدي جان ڇڏيندس ڇو ته مان وري پنو عاقل موٽڻو آهي. پوء اسان وياسين بلوچستان. ابا مان آ مولوي ننڍڙو آهيان پر قرآن جي ڪري رب سنڌ گهمائي. ڏاڍي ڏاڍي ته سبحان الله. پوء بلوچستان وياسين جنهن دوست گهرايو ڪوٽيا جا وڏيرا هيا. اسٽيج تي ويٺا هئاسين پوء همراهه پڇيو سائين مولوي سراج ڪهڙا آهي ميڪون ڏکاء ته سهي. ويتر اسان جو قد ننڍڙو. چي سائين اهو مولوي سراج ته هو ڪندو آهي. چي اي تو ميڪون طالب لڳدا پيا آهن. ڳالهه سمجهو ٿا نه ڀاء. پوء جڏهن مان وعظ ڪرڻ ويٺم باقي چيائين مولوي صاحب مولوي سراج جيڪو وعظ ڪرڻو اٿئي ڪر مولوي صاحب تنهنجو ڪرايو مون تي آهي. هر ڪنهن جو الله پاڪ زبان ۾ لطف انداز پنهنجو رکيو آهي. برابر الله تبارڪ و تعالي هن قرآن کي مينهن جي پاڻيء سان تشبيهه ڏني آهي، ڀيٽ ڏني آهي، اهو به لکيل قرآن ۾. انشاء الله اڄ حضرت علي جو مقام به بيان ٿيندو چئو سبحان الله. ابا مينهن جو پاڻي ڪاٿئون وسندو آ؟ مٿئون. ڳالهايو. جي نه ڳالهائيندو جو مان منڍ ۾ جو مان به شڪارپور جو هان سٺڙو جان نه ڇڏيندومانو. ويتر مڱرين سان منهنجي حج آ ابا. ڏاڍيان ڏاڍيان. مينهن جو پاڻي ڪاٿئون ايندو آ ابا؟ مٿئون. هي قرآن ڪاٿئون آيو؟ ڪاٿئون آيو؟ فرمائي بسم الله الرحمٰن الرحيم. او منهنجا سهڻا الله تون مينهن وارو پاڻي ڪاٿون وسائيندو آن؟ الله تبارڪ و تعالي پنهنجي ڪلام الله ۾ اعلان فرمايو او منهنجا سهڻا الله تون مينهن وارو پاڻي ڪاٿون وسائيندو آن؟ الله تبارڪ و تعالي پنهنجي ڪلام الله ۾ آواز ڏنو، فرمايائين، بسم الله الرحمٰن الرحيم او ڪصيب من السماء چو نه سبحان الله، الله اڪبر ڪبيرو، الله تبارڪ و تعالي پنهنجي ڪلام الله ۾ فرمائيندو پيو آ، مان الله مينهن وارو پاڻي مٿئون وسائيندو آ، هي ڪلام الله ڪاٿئون آيو؟ جو مٿئون آيو، فرمايو تنزيل من رب العالمين. چو نه سبحان الله، جو مينهن وارو پاڻي مٿئون وسندو آ، هي ڪلام الله ڪاٿئون آيو؟ جو مٿئون آيو، هاڻي نظر ڪجو، جي غير آباد زمين جي مٿان مينهن وارو پاڻي وسي پوندو آ، زمين آباد ٿي پوندي آ، پر الله تبارڪ و تعالي امام الانبياء حضرت محمد عربي، محمد عربي جي قلب عطر واري زمين جي مٿان هن ڪلام الله واري مينهن وارو پاڻي الله تبارڪ و تعالي 23 سال وسايو آ. نظر ڪيو جو مينهن وارو پاڻي زمين کي آباد ڪندو هو، پر پاڪ نبي امام الانبياء ڪهڙو نبي؟ طيب نبي، طه نبي، اول نبي، آخر نبي، دلبر نبي، رهبر نبي، سرور نبي، انور نبي، اجمل نبي، اڪمل نبي، طيب نبي. چئو نه سبحان الله. اڪثر اسان جا دوست چوندا آهن هي سي وهابي دي امام الانبياء کي ڪونه مڃيندا دي. رب محمد جو قسم آ اسان امام الانبياء محمد عربي کي به مڃڻ وارا پوء مان وعظن ۾ چوندو رهندو آ اسان جو نبي عزت ۾ اعليٰ، عظمت ۾ اعليٰ، صفت ۾ اعليٰ، عفت ۾ اعليٰ، جلوت ۾ اعليٰ، خلوت ۾ اعليٰ، جلال ۾ اعليٰ، جمال ۾ اعليٰ، ڪمال ۾ اعليٰ، شان ۾ اعليٰ، عنوان ۾ اعليٰ، بيان ۾ اعليٰ، عرش تي اعليٰ، فرش تي اعليٰ، محمد عربي قرآن ۾ به چو اعليٰ ئي اعليٰ. چور سبحان الله، الله اڪبر ڪبيرو، پاڪ نبي امام الانبياء محمد عربي جي قلب عطر وارو پاڻي جڏهن دنيا جي تختي تي وهي پيو، پوري دنيا ڪلمي قرآن اسلام سان جو آباد ٿي وئي. هي ڪلام الله ڪنهن جي صدقي مليو آ؟ پاڪ نبي امام الانبياء محمد عربي جي صدقي مليو آ. الله اڪبر ڪبيرا. اسان جي سهڻي نبي حضرت محمد عربي جا هڪڙا علمي ڪمال the, هڪڙا علمي ڪمال the, هڪڙا اسمي ڪمال the, هڪڙا جسمي ڪمال the. اسان جي محمد عربي جو وڏي ۾ وڏو ڪمال آ ته علمي ڪمال رب جو قرآن آ. وڏي ۾ وڏو جيڪو ڪمال اهو محمد عربي جو ڪهڙو آ؟ اهو جو الله جو قرآن آ، منهنجو ايمان ۽ عقيدو آ. الله اڪبر ڪبير تاريخ جا ڪتاب ڪتاب گڏ ڪر پر الله جو قرآن جو مقام مٿي آ. نظر ڪجو اڪثر اها به ڳالهه دوست چوندا رهندا آهن اي وهابي محمد عربي کي ڪونه مڃيندو ٿي رب محمد جو قسم آ جيڪو اسان کي جيڪو اسان جو شجرو آ اسان جي سند وارو شجرو اسان جي شاگردي وارو شجرو امام الانبياء محمد عربي سان ملندو آ. نظر ڪريو او جيڪا مون کي شاگردي وارو سلسلو مليو آ والله محمد مراد هاليجوي رحمت الله عليه منزل گاھ وارو والله محمد هاليجوي رحمت الله عليه جي سند انهي آدمي جي سند وارو شجرو والله محمد قاسم نانوتوي سان ملندو آ والله محمد قاسم نانوتوي علم حاصل ڪيو شاھ عبدالغني رحمت الله عليه جو انهي علم حاصل ڪيو شاھ اسحاق رحمت الله عليه جو انهي علم حاصل ڪيو شاھ عبدالعزيز دهلوي کان انهي علم حاصل ڪيو شاھ ولي الله رحمت الله عليه کان انهي علم حاصل ڪيو شيخ طاهر مدني کان انهي علم حاصل ڪيو شيخ حسام الدين کان انهي علم حاصل ڪيو شيخ ربيع الدين کان انهي علم حاصل ڪيو امام ترمذي کان انهي علم حاصل ڪيو امام بخاري کان انهي علم حاصل ڪيو حضرت حماد کان انهي علم حاصل ڪيو حضرت حماد کان انهي علم حاصل ڪيو حضرت امام ابو حنيفه کان حضرت عبدالله بن مبارڪ کان انهي علم حاصل ڪيو حضرت امام ابو حنيفه کان انهي علم حاصل ڪيو حضرت انس بن مالڪ رضي الله تعالٰي عنه کان انهي علم حاصل ڪيو حضرت عبدالله بن مسعود کان حضرت عبدالله بن مسعود شاگردي محمد عربي جو آ. اسان جي شاگردي وارو سڌرو امام الانبياء محمد عربي سان ملندو ٿي ڪهڙو توکي سادي چيو آ هي وهابي محمد عربي کي ڪونه مڃيندو ٿي رب محمد جو قسم آ اسان امام الانبياء کي به مڃڻ وارو حضرت علي کي به مڃڻ وارو شاھ عبدالعزيز دهلوي رحمت الله عليه ڪتابن جي لائبريري ۾ ويٺو آ هڪڙو ٻارو نوجوان ڀڄندو آيو چي سيد سڳورا اسلام جو ڏڪ ڪڍجي ويو چي ڪنهن کي طاقت آ جيڪو اسلام جو ڏڪ ڪڍيندو ڪسي اهل ڪتاب وارو ميدان تي بيٺو آ، وڏو لشڪر وڏو ماڻهو، الله اڪبر ڪبيرا، وڏو اجتماع وٺي آيو آ. شاهه عبدالعزيز دهلوي رحمة الله عليه اڪيلو چو ميدان ۾ نڪري آيو، جيڪو پيغام کڻي آيو، چي مولانا هو ته وڏا ماڻهو وٺي آيو آ، تون ته اڪيلو هلندو پيو آن، چي انهي ظالم کي پتو ئي ناهي، جيڪو محمد عربي جو سچو غلام هوندو آ، تنهن جي قلب ۾ قرآن موجود هوندو آ. آڳيان ٻڌو سبحان الله شاھ عبدالعزيز دهلوي رحمة الله عليه فرمايو ڪهڙي دليل تي مقابلو آ ڪهڙي دليل تي مناظرو آ چي هاڻي هيئن ٿا ڪيون تنهنجي دعويٰ ته محمد سچو آ منهنجي دعويٰ ته اسان جو نبي سچو آ اسان جو ڪتاب به سچو آ مولانا عبدالعزيز دهلوي کي چوندو پيو آ هاڻي هيئن ٿا ڪيون ٻاريون ٿا باهه تون به ڪر ڪلام الله باهه جي اندر سٽي آ مان به پنهنجو ڪتاب باهه ۾ ٿو سٽيان پوء تون به هٿ کڻ مان به هٿ کڻان او جيڪو حق تي هوندو ڪتاب پچي ويندو. شاھ عبدالعزيز دهلوي رحمة الله عليه فرمايو، اها پاڪ ڪتابن جي توهين آ، تنهنجي دعويٰ ته تون سچو آ، منهنجي دعويٰ ته مان سچو آ، هاڻي هيئن ٿا ڪيون، تون پنهنجو ڪتاب سيني سان لاء، مان محمد جو قرآن پيو سيني سان لايان، پوء تون به هٿ کڻ، مان به هٿ کڻان، جيڪو حق تي هوندو پار پئجي ويندو، جيڪو ناحق تي هوندو برباد ٿي ويندو. پوء مان وعظن ۾ چوندو رهندو هوس، جنهن جي قلب ۾ قرآن هوندو آ ته ديني غيرت پيدا ٿيندي آ. چئو نه سبحان الله، هي ڪلام الله ڪنهن جي صدقي مليو آ؟ امام الانبياء محمد عربي جي صدقي مليو آ. چئو نه سبحان الله. پوء مان هيئن لفظ لکيا، ڏاڍن چيو سبحان الله. دنيا چوندي آ فلاڻو تبديلي آڻيندو، مان چوندو آهيان تبديلي آ ته رب جي قرآن ۾ آ. ۽ تبديلي تڏهن آئي هئي جڏهن عمر گهوٽ محمد جو ڪلمو پڙهيو. ابا مان شاعر به آهيان ڏاڍي جو سبحان پوء مان هيئن لکيو ڏاڍي جو سبحان. ڪعبي تي بلال چڙهي آذان ٻڌائي آ عمر جي آمد تي تبديلي آئي آ ڪعبي تي بلال چڙهي آذان ٻڌائي آ عمر جي آمد تي تبديلي آئي آ عمر لئه آقا دعا فرمائي آ ڪفر خلاف عمر تلوار هلائي آ. سبحان الله، الله اڪبر ڪبيرا، هي ڪلام الله ڪنهن جي صدقي مليو؟ امام الانبياء محمد عربي جي صدقي مليو. اهڙي نبي جي غلامي ڪر، هي جهان به بڻجي ويندي، هو جهان به بڻجي ويندي. اسان محمد عربي، محمد عربي کي به مڃڻ وارا، ابوبڪر کي به مڃڻ وارا، عمر کي به مڃڻ وارا، عثمان کي به مڃڻ وارا، علي ته چئو علي آ. ڪهڙي توکي چري چيو آ، هي وهابي علي کي ڪونه مڃيندا the, رب محمد جو قسم آ، چئو علي علي آ، حق جو ولي آ، شير جلي آ، نه ڪر نفرت هيڏي هلي آ، جي توڏي به حيدر علي علي آ، ته هيڏي به حيدر علي علي آ، چئو علي علي آ، حق جو ولي آ، شير جلي آ، ورتي علي واري ڳلي آ، علي حاجي آ، علي قاضي آ، علي غازي آ، علي دلبر آ، علي رهبر آ، علي فاتح خيبر آ، ڪائنات کي جو خبر آ. سنيان دا عقيده هي، سنيان دا عقيده هي، ساڏا پير علي حيدر، او ساڏي چهري ڏسدي ني، او ساڏا شير علي حيدر. سبحان الله، اسان حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه کي به مڃڻ وارا. الله اڪبر ڪبيرا، حضرت علي المرتضيٰ قرآن جو ديوانو آ، نماز جو پروانو آ. پوء مان بادر ۾ جيئن مان منڍ ۾ عرض ڪيو آ، اسان جي امام الانبياء محمد عربي جا هڪڙا علمي ڪمال the, هڪڙا اسمي ڪمال the, هڪڙا جسمي ڪمال the. وڏي ۾ وڏو جيڪو اسان جي محمد جو ڪمال آ ته الله جو قرآن آ. نعري تڪبير نعري تڪبير شان محمد مصطفيٰ عظمت صحابه نعري تڪبير. حضرت امام غزالي رحمة الله عليه پنهنجي ڪتاب ۾ لکيو آهي، رات جو جلسو هجي ته تا دير ويندا ڪيو. ڪي پڇا ڪئي سائين ڇا جي ڪري؟ سڄڻ فرمايو ته رات واري جلسي ۾ جيڪو ويندو آهي الله ان جي کاتي ۾ تهجد جو ثواب به لکرائيندو آهي. انشاء الله آخر تي وينداسين. آدوگي پاڪ نبي امام الانبياء محمد عربي جو علمي ڪمال سمجهايان نظر ڪجان حضرت عمر رضي الله تعالٰي عنه مڪو ڇڏيندو پيو آ حضرت عمر ظاهر ظهور اعلان ٿو فرمائي پر ها امام الانبياء محمد عربي مڪو ڇڏيندو پيو آ ته ڇٽي ڪري مڪو ڇڏيندو پيو آ اتي اعتراض پيدا ٿيندو پيو آ هڪڙو سوال اٿندو پيو آ الله اڪبر ڪبيرا حضرت عمر بهادر آ يا اسان جو محمد عربي بهادر آ منهنجو عقيدو آ، منهنجي وڏڙن جو عقيدو آ، منهنجي جماعت جو عقيدو آ، منهنجي بزرگن جو عقيدو آ، عمر جهڙا هزارين اربين خربين ته ڪر پر ڪائنات ۾ محمد جو مقام مٿي آ. سوال ٿيندو پيو آ، اسان جو نبي ته نبين جو نبي آ، رهبر نبي آ، طيب نبي آ، طه نبي آ، اول نبي آ، آخر نبي آ، بهادرن جو بهادر آ، عمر ته محمد جو صحابي آ، حضرت عمر مڪو ٿو ڇڏي ته ظاهر ظهور اعلان ٿو فرمائي، امام الانبياء مڪو ٿو ڇڏي ته ڇپي ڪري مڪو ٿا ڇڏڻ، سوال ٿو پيدا ٿئي، حضرت عمر بهادر آ يا اسان جو محمد بهادر آ، اتي اسان جي محمد جو علمي ڪمال ظاهر ٿيندو پيو آ. عمر به ته عمر هو نه چون سبحان الله. حضرت عمر قوم آباد ۾ چوندو رهندو آ. اڄ مڱرين کي به اسلام جي ضرورت آ، نوجوانن کي، پڪن کي، پوڙهن کي اسلام جي ضرورت آ، پر وا عمر تنهنجي مقام تان قربان وڃان جو اسلام کي عمر جي ضرورت آ. حضرت عمر جي لاء امام الانبياء ڪجهه الفاظ فرمايا ها، ڪي الله واري شعر ۾ بند ڪيا، چئو نه سبحان الله. اري يارو مبارڪ هو عمر ابن خطاب آيا عمر ابن خطاب آيا خدا سي مانگا ٿا مين ني خدا سي مانگا ٿا مين ني دعائون ڪا جواب آيا عمر ابن خطاب آيا. آيا هي تو امين تو بڇا دو پر ڪي راهون پر وو پهلا سا نهين لگتا ڪرو شڪ نا نگاهون پر عمر آيا هي نه جاني ڪو خدا ڪا انتخاب آيا عمر ابن خطاب آيا. چون. سبحان الله، اتي اسان جي محمد عربي جو علمي ڪمال ظاهر ٿيندو پيو آ، جي اسان جو محمد عربي بهادر آ ته زار زور اعلان نه ٿو فرمائي. حضرت عمر تنهنجي مقام تون مان قربان وڃيو. حضرت عمر زار زور اعلان ٿو فرمائي. نظر ڪجو امام الانبياء کي پتو هو جيڪڏهن دين اسلام جي ڪري وطن ڇڏڻو پوي، منهنجي محمد عربي کي پتو هو جيڪڏهن دين اسلام جي ڪري هن قرآن جي ڪري وطن ڇڏڻو پوي، عمر جهڙا ڏاڍا ته نڪري ويندا پر غريب ڪيئن نڪرندا؟ امام الانبياء محمد عربي جو شفيع ڪري مڪو ڇڏي، امام الانبياء غريبن جي رهنمائي فرمائي آ. جي امام الانبياء زار زور ڏاڍائي سان مڪو ڇڏن ها ته اها ڳالهه امت سان لاڳو ٿي پوي ها. امام الانبياء شفيع ڪري مڪو ڇڏي، هن غريبن جي رهنمائي فرمائي آ. پتو پيو اهو اسان جي محمد عربي جو علمي ڪمال آ. نظر ڪجو، اڃا مان اوهان کي کولي سمجهايان، حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه چون سبحان الله. ادا حضرت علي ڪري مڃڻ وارا، علي محقق آ، علي مدقق آ، علي حافظ آ، علي قاري آ، علي غازي آ، علي بهادرن جو بهادر آ. هڪڙو واقعو مون کي ياد اچي ويو، حضرت علي المرتضيٰ هيڏو مصلي رسول تي ويٺو آ، هيڏو شام جو قافلو آيو، الله اڪبر ڪبيرا، حضرت علي المرتضيٰ جي چهري ڏي نهاريندو پيو آ، حضرت علي مصلي تون اٿي ڪري ويا، حضرت علي فرمايو، مان علي جي چهري ۾ بار بار ترسي نظرن سان نهاريندو پيو آ، معاملو ڪهڙو آ، مسئلو ڪهڙو آ، حضرت علي کي چوندو پيو آ، تصديق ته ڏاڍي ڪئي آ، پڇا ته ڏاڍي ڪئي آ، علي اهو آ يا ساڳو آ، چي علي ته مان ساڳو آ، چي هڪڙي هٿ سان خيبر واري موقعي تي دروازو کڻڻ وارو علي تون آ، پر مان کي يقين ڪونه پيو اچي، لباس سادو آ، ايترو طاقت ۾ به قوي ڪونهي، جيڪو 80 ماڻهو نه کڻي سگهيو، هڪڙي هٿ سان دروازو کڻڻ وارو تون علي آ، چي ها مان علي آ، علي جسم ۾ به قوي ڪونهي، ايتري طاقت تو ۾ ڪاڏهون آئي، واه علي تنهنجي جذبات واري انداز تون مان قربان وڃان، حضرت علي جذبات ۾ اچي ويو، چهرو لال ٿي ويو، حضرت علي المرتضيٰ جو مصلي تان اٿي ڪري بيهي ڪري اعلان فرمايو، او شام جو اچڻ وارو حضرت علي جي انهي ٽيم تي اها جسماني طاقت نه هئي مان علي جي ايمان جي طاقت هئي. ڏاڍا نچو سبحان الله. ادا حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه ڪري ملڻ وارا علي حاجي به آ علي قاضي به آ ته علي قاضي به آ. حضرت علي وٽ فيصلو آيو. حضرت عمر ڏي. ماين اعتراض ڪيو سائين اسلام اسان سان وڏي ناجائزي ڪئي آ. چي ڪهڙي؟ چي مرد چار زالان رکي پوء مائي هڪ ڇو؟ ها سائين ماين جا ڀنڻ بي اصل کان اٿو. هاڻي مان ڏسان ٿو مڱريا صاحب ماين جي ڳالهه وري ڪندو پر ماکي به خبر آ ته هالاڻي جا مڱريا مڙس ڏاڍيان ته سبحان الله. ابا مائيء کي حڪمت سان هلائبو آ. مان هڪڙي ڪتاب ۾ پڙهيو. هڪڙو انگريز آ جنهن 216 ڊراما لکيا ان کان ڪنهن پڇا ڪئي ته پوري دنيا ۾ لڪي مائي ڪهڙي آ ڳالهه سمجهو ٿا نه ڀاء مان کي لڳي ٿوريون ڪچيون ڳالهيون ڇڙندؤ پوء چيو سائين بي بي حوا چي ڇو چي هن کي سس نه هئي معنيٰ سس جي به ويڌن اٿو پر مائيء کي حڪمت سان هلائبو. الله اڪبر ڪبيرا پاڪ نبي امام الانبياء محمد عربي جي حڪمت سمجهايا امام الانبياء محمد عربي ڏي ساريون گهر واريون گڏجي آيون محمد عربي کي هر هڪ عرض ڪندي پئي آ اي محمد توکي پياري ۾ پياري زال ڪهڙي آ امام الانبياء محمد عربي سمجهي ويا جيڪڏهن هن کي چوان پيو هيء پياري آ هوء ڪاوڙجي ويندي جيڪڏهن هن کي چوان پيو هيء پياري آ هوء ڪاوڙجي ويندي واهه منهنجا محمد تنهنجي حڪمت تان به مان قربان وڃان. اڄڪلهه ڪو ڪنهن کان پڇا ڪندو اڙي پوئين ڇو اٿئي جي اڳي صحيح نڀاڳي هلي ها ته پوئين وٺان. ابا پوء اهو گهر ٺهيو يا ڊهيو؟ ۽ گهٻرايو نه مان وٽ به ٻه اٿو. ها سائين ڏاڍي ڏاڍي اٿو. الله اڪبر ڪبيرا پاڪ نبي امام الانبياء محمد عربي سمجهي ويا پاڪ نبي منهنجي محمد عربي فرمايو ها رات جنهن جي هٿن ۾ مان محمد عربي کار ڪا ڏيان اها مان محمد کي پياري آ. رات جو ٽيم ٿيندو ويو، امام الانبياء هر هڪ گهر واري جي گهر ويا، محمد عربي کارڪ جي لپ ڀري هر هڪ کي ڏيندا ويا، منهنجو محمد ٿو فرمائي، تون مان محمد جي سڀن کان پياري آن، پر فلاڻي کي ڳالهه نه ڪجان، وري ٻي گهر واري جي گهر ويا، امام الانبياء فرمايو، تون مان محمد جي سڀن کان پياري آن، پر فلاڻي کي ڳالهه نه ڪجان، سمورن گهر وارن ٿي آيا، اهڙو صبح جو ٽيم آ، امام الانبياء محمد عربي جون گهر واريون هر هڪ محمد عربي جي نبوت واري چهري انور ڏي نهاري ڪري مرڪندي پئي آ، هوء چوندي پئي آ، خارقان ته محمد مان کي ڏنيون، مان محمد کي پياري. پياري آ، هوء پئي چئي نه نه مان محمد کي پياري آ، هوء چئي پئي نه نه مان محمد کي پياري آ، هر ڪو ڳالهه رس ۾ رهجي ويو آ، منهنجا نبي تنهنجي حڪمت تان مان قربان وڃان.